ھەممىڭلار يىغىلىپ بولدۇڭلارمۇ؟ ھە، ئانا. قارا بالام. داداڭ ھايات ۋاقتىدا ما ئۆينى ساڭا قالدۇرغان. ئۆي كىچىك، ئىككىلام ئادەم ئولتۇراشقا بولىدۇ. مەيلىڭ خوتۇنۇڭنى تاللا، مەيلىڭ مېنى تاللا، مەيلىڭ قېرىنداشلىرىڭنى تاللا. تاللا سەندە. بۇ قانداق تاللاش ئەمدى؟ قانداق تاللىساڭ تاللا. سەن مېنىڭ ئانام، مايام مېنىڭ ئائىلەم، ئىككى بالامنىڭ ئانىسى. ئاۋۇلار ھەممىسى مېنىڭ قېرىندىشىم، يۈرەك پارىلىرىم تۇرسا، مەن قانداق تاللايمەن؟ ئاغزىڭنى يۇم! تاللا دېدىمما، تاللايسەن! قايلا ئانا، قانداق؟ تاللا دېمەي تاللا! تاللامدىم ئانا؟ ھە، تاللا! قايلا ئاكا؟ ماۋۇلار خوتۇن كىشى ھەممەيلەن. ئاجىز. ماۋۇنى چىقىرىۋەتسەم تازا ياخشى بولمايدۇ. سەنمۇ خاپا بولما ئاكا. ئانام تاللا دېدى. ئانامنىڭ گېپىنى ئاڭلىمىسام بولمايدۇ. خاپا بولمايسەن، چىقىپ كەتمەمسىز ماۋۇ ئۆيدىن؟ ھە، مەن چىقىپ شۇنداقما؟ ئەي، دادامدىن كىچىك قاپتىڭ. بولاپتۇ، ئوغۇلكەن دەپ بېشىڭنى سىلاپ، ئوقۇتۇپ قويدۇم. ھەي، بۇنى ئازگىدە تويانما قىلىپ قويدۇم. ئەمدى قولۇڭغا تۆت تال پۇل كىرىپ، مەن كۆزۈڭگە سەت كۆردۈم شۇنداقما؟ خەپگوي. ئالدىما توشما. ۋىجدانسىز شاچ. بولدى، مانا ئاكامنى چىقىرىۋەتتىم. يەنە تاللا يە. ئانا، قانداق تاللايمەن؟ تاللا دېگەندىكىن تاللا. ئاچا، سېنى چىقىرىۋەتمىسەم بولىدۇ ئەسلى، قايلا. سەن ئېرىڭنىڭ ئۆيىدە يامانلاپ كەلگەن. 4 كۈندە ھەقچە يەنە كېتىسەن. مەن تاللاشقا مەجبۇر بولاپ قالدىم. خاپا بولماي كەتمەمسىز ماۋۇ ئۆيدىن؟ مۇش كونۇلنىڭ گېپى راست توغرا ئىكەن جۇما. مۇش قىز بالا ياتلىق بولغاندىن كېيىن ئاتا-ئانىسىنىڭ ئۆيىگە بىر كۈنمۇ پاتمايدۇ دېسە، نېمە دەيدىكى دەپتىمەن. ھەي، مەن ئەگە تېگىپ چىقىپ، ما ئۆيدە ئەمدى 4 كۈنمۇ تۇرالمايمەن دېگىنە خاتىرجەم ئۆيەم دەپ. بولۇپتا، چىقىتەي. ما ئۆيدە بىر ئۆزۈڭ ئوڭچە بىر يېتىۋالارسەن جۇما. يەنىلام شۇ ئېرىم ياخشى ئىكەن. ئاچام چىقىتتى. ئاچام دېمەي، داۋاملىق تاللا. قايلا ئۇكا؟ ۋى، ئاكا، ماڭا قالايسەن ئەمدى؟ ۋاي، مەن بىلسەم، مەن توي قىلمىدىم تېخى. مېنى ھەيدەپ چىقارساڭ، مەن نەگە بارىمەن؟ ھە، توي قىلمىغىنىڭنى بىلىدىكەنسەن. ما توغرىلىق مەن گەپ قىلمايدىكەنتىم. توي قىلمىغان ئادەم تالادا يۈرەمدۇ؟ ھە؟ ئەينى چاغدا ئانام ئۆگىنىپ چىدىسى، يېنىپ چىمەش يۈرۈۋاتساڭ نەگە بارغانتىڭ؟ ھە؟ شۇ چاغدا مەن ئانام بارتى، ما يەڭگەمنىڭ ئالدىدا سەت تۇرامىكىن، ما يەردە بىر ئاكام بارتى دەپ ئويلىغانمىتىڭ؟ ھە؟ ئەمدى توي قىلمىغىنىڭ يادىڭغا كېلىپ قالدى. نەگە بارساڭ بارمامسەن؟ ۋاي، بەرىبىر ھەيدەپ چىقىرىسەنغۇ. مەنمۇ بەرىبىر بارغۇ، بۇ خۇشتار ئەمەس. كەتسەم كەتتىم. ئانا، قېرىنداشلىرىمنىڭ ھەممىنى ھەيدەۋەتتىم. ئەمدى ئۈچەيلەنلا قالدۇق. ئەمدى بىر خاتىرجەم ياشىساق بولا. مەن دەسلەپتە دېگەن، ما ئۆيگە ئىككىلام ئادەم سىغىدۇ دەپ. شۇڭا يا خوتۇنۇڭغا تۇر، يا ماڭا تۇر. نېمە دېمەكچى بولغىنىمنى بىلدىڭ ھەقچان. ئەمما يا ئانام، سېنى ھەيدىۋەتمىسەم بولدى، مەن ماڭا باشقا تاللاش يوق ھازىر. خاپا بولمايسەن چىقىۋېرە. ئىككىلەن توي قىلغىلى 8 يىل بولدى. بىلىمەن. چىرايلىق پەرزەنتنى ئىككىنى تۇغۇپ بەردىم سىلىگە. مېنىڭ ياشلىق باھارىم سىلىلا ئۆتەپ كەتتى. ئەمدىلىك بولغاندا تالاغا چىقىرىۋەتمەكچىمەن. مەن نەگە بارىمەن؟ ماڭا باشقا ئامال يوق. تاللىشىم يوق مېنىڭكى. ئەمسە ئانامنى چىقىرىۋېتەمدىمەن؟ ھە؟ سەن مېنىڭ ئورنۇمدا بولساڭ قانداق قىلاتتىڭ؟ ئاناڭنى چىقىرىۋېتەمتىڭ؟ ساڭا يۈز كېلەلمەيمەن. بالام، سەن نېمىشقا قېرىنداشلىرىڭنى چىقىرىۋېتىپ مېنى ئاپ قالىسەن؟ يەنە نېمىشقا مېنى ئاپ قېلىپ ئايالىڭنى چىقىرىۋېتىسەن؟ ئانا، بۇرۇن پۇلۇم بار چاغدا قېرىنداشلىرىم مېنى قانداق ھۆرمەتلەيتتى بىلەمسەن يوقما؟ ھۆرمەتلەيتتى، ئىززەتلەيتتى، بېشىدا كۆتۈرەتتى. كېيىن پۇلۇم يوق چاغدا قانداق قىلدى؟ ھەممىسى مەندىن يۈز ئۆرۈدى. مەن كەلگۈسى پۇل تاپسام، ئۇلار ھامان قايتىپ كېلىدۇ. مەن بۇنىڭغا تولۇق ئىشىنىمەن. ما ئايالىمغا كەلسەك، سەن ماڭا مۇھىم. سەنلا يېنىمدا بولساڭ، مەن بۇنداق خوتۇن نەچچىنى ئالسام بولاۋېرىدۇ. لېكىن سېنى مەن دۇنيانى قېزىپمۇ تاپالمايمەن. شۇڭا بۇ تاللىشىمنىڭ توغرا ئىكەنلىكىگە مەن ئىشىنىمەن. يارايسەن، يىگىت بالام. بالىلىرىم، ھەممىڭلار چىقىڭلار. چاقچاق قىلىۋاتامسەن يەنە؟ نېمە ئىش بۇ؟ ئانا. ئوش، ئەكەلسىلەر. ھەي ئانا، سەن ئامراق ماۋۇ 14 يىللىق سەمىمىي كارخانا قوشنا شىركىتىنىڭ سوپۇن پاراشوكىنى ئالغاچ كەلدىم. بىرىنچى دەرىجىدىن ئالتە دەرىجە بويىچە مۇكاپات چىقىدۇ قايلا. بىرىنچى دەرىجىلىك مۇكاپاتىغا 39 مىڭ كوي چىقىدۇ. مۇكاپات چىققان دۇكان ئىگىسىگىمۇ 10 مىڭ كوي قىممىتىدە بىكاردىن بىكار مەھسۇلاتلىرىنى بېرىدىكەن. پاكىزلىق ئەلچىسى قوشنۇر دېگەن سوپۇن پاراشوكى شۇ. ئۇنىڭدىن باشقا قايلا مۇشۇ تۆتىنچى دەرىجىدىن ئالتىنچى دەرىجىگىچە مۇكاپات چىققان دۇكان ئىگىسىگە ئاشۇ مۇكاپات نەقلەش تۈگۈل چىسە پايدىنىڭ 3 پىرسەنتىنى قوشۇپ بېرىدىكەن. سەن بەك ئامراققۇ بۇنىڭغا. ئەمدى مەندىن كېيىن قالغاندا ما ئۆيدە سەنلام ئولتۇرىسەن. شۇڭا قېرىنداشلىرىڭغا قانچىلىك مۇئامىلە قىلىدىكەن، قانچىلىك كۆيۈنىدىكەن دەپ سېنى سىناپ باققان. سىنىقىمدىن ئۆتتۈڭ بالام، يارايسەن. جانان چىرايلىق ماڭا ئوخشايدۇ، بالام چىرايلىق، ئايرىلغان چاغدا بىلدى.